أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. السلام علیکم دوستو. دوستو آج تہاڈے واسطے گان ویڈیو لے کے آئے ہیں، تازی سوئی گان. دوستو اچھا گان دیتے ہیں ماشاء اللہ، اللہ پاک زندگی کرے جی ماں پتر دی. دوستو وڈے قد دی وڈی ویڑ ہے، دوسرا سوا سوئی ہے، منہ چو چھ داندے تے ماشاء اللہ. باقی لباس تھان چڈا تہاڈے سامنے میں کراس گائیں، مکس گائیں، دوگلی گائیں. دوستو گھر رکھن والی، گوال والی، گرمی یعنی کہ اس طرح دا جانور دوستو گرمی نہیں کرتا. وڈی گائیں وڈے قدان دی وڈی ویڑ. باقی دوستو تہانوں ٹرا پھرا کے مکمل تسلی نال دکھانے ہیں ویڑ. ساؤ سیل بڑا سونا تھان سو، موٹا لا وڈا تھان سو، مجھا ماشاء اللہ بہت تیاری کی ویڑی دوستو. تھلو این پھسی پی دوستو، یہ وچھا بڑا پیارا دیتا سو باڑے رنگ دا، اچھا بین ترایا سن نے سیمن گاں. دوستو یہ قیمت جڑی ہے 2,50,000 ہے. کسی دوست کسی بھائی نو چاہی دی ہوئے رابطہ کر سکتا ہے. ساری جڑی لوکیشن ہے ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پور، پنجاب، پاکستان جی. بیرا انٹرچینج، سالم انٹرچینج دے نزدیک ہی دوستو. ماشاء اللہ دوستو بچہ بہت پیارا دیتا گاؤں نے، اللہ زندگی کرے. نمبر دوستو سکرین تے چل دے پے نے، واٹس ایپ ایمو انہاں تے بنے نے، تسی کال بھی کر سکدے ہو، آئی صاحب نال ڈائریکٹ رابطہ بھی کر سکدے ہو، جا کے دیکھ سکدے ہو. اس تو علاوہ بھی آئی صاحب کو تقریباً 10-12 گاواں کھڑیاں ہوندیاں نے ہر ٹائم. انشاءاللہ جی تسی جاؤ دے تو کوئی نہ کوئی جانور ضرور پسند آئے تو، کیونکہ جانور ایک تو ایک ود کے آئی صاحب لیا کے آتے ہیں، آئی صاحب ڈیرے تے کھڑا ہوندا جی. ٹھیک ہے دوستو، انشاءاللہ اگلی ویڈیو پھر ملیں گے. دعاواں یاد رکھنا ہے، اپنا خیال رکھنا ہے، ویڈیو لائک کرنا نہیں بھولنا. رب رکھا جی.